سي لولا دغم جير لبا حاله يلي جير ايمسكه على هون ام يدسه في التراب والدك غبدا دلي لبا حاله مد با افرن هدي الدنيا غبري اي كوسوبيرت ما وحو كو هايستا ايدو دليسن او نولوشا ان وخبا كولاهين او ايهانه يدلي كوسغان اسغونا كو عيبيسن ياهي ميو كو هايستا مسعرادو كو دوغا ايدو نول اسغو نفتيسا كلا عرر يا عيب يا عار لو كسوغار إلهي قرآنك وحو كشيغا هدي لوغو بشارة يقبر باكو دلتي ولا وجهه مسودة وهو كذيب وجهي سوى اسبدالي عارنا ويبوي حنيس هدي ماشا لوغو شيغا رقو لفت ليوه عيب يا عار درت يدبو كده عارنا يا رقل قولي قيدا ما وكا عارنا مركاسو قوان وحو كجارة يا ayadoo nool oo gabadhiisa Ilaahay ka soo gooyay ah inuu dilo oo duugo wa idha al mawudatu su'ilat bi ayi dambin qutilat way ka xayn jireen tan loo labiso oo la kaxeeyo godka lagu xawaalaya asagoo qodaya ciidda uu firdhinahay dhabarkiisa ka tiraysa mana oga inay tahay godkan ayada in loo qodayo markaas uu ugu tuuray aabow aabow ayadoo loo faraqa ku dhagan buusa iskaga gooynay markaas suuciida ku xabaalay hadaan quraanku ino sheegi lahayn oo ilaahay uu ino sheegi lahayn maba aanan rumaysaneen gabar nool ba aabaheed oo arkaya duugay maba aanan rumaysaneen sooma laakiin ilaahay ba quraanka inoogu sheegay gabdhuhu heerka inay soo maray haday ka badbaado dil oo ay noolaato waxay ku nooshahay fi dilla wal mahana dul iyo mahana ay ku nooshahay nolosha waxba kuma leh laysa laha hadh fil miraath dhalka markii la gaaro aabaheed uu dhinto haduu guriyo badan iyo xoolo badan ka tagay hal shay kuma leh haajka kasta iyo fakhri kasta iyo baahi kasta hayso nidaamka shaqeynaya waagaas buu ahaa markaas xoolihi aabaheed horteeda lagu qaybsanaya hal wiil haduu ka tago halka wiil ba qaadanaya 10 gabdhood haduu ka tago 10 kuwa waa qadaya gacmuhu waa isku saaray kama hadli kara bal hiya mawrutha intaas kaliya baaha waxay ahayd gabadhu mid la dhaxlo oo ninkeeda laga dhaxlo sida ninka looga dhaxlo xoolaha uu ka dhintay oo mataacdi iyo alaabtu ka dhintay sida looga dhaxlo ayada dirtii loo dhaxli jiray oo haduu ninkaani qabeyn dhowr naagood oo uu dhinto gabadhan uu qabay oo ilmaha lahayd ma madax banaana meeshii ratan iska ma aadi karto waxa dhaxlaya ninka dhintay dhaxalkiisa dadkii laaba dhaxlay ariga iyo geela la boorimeynayo la qaybsanayo ayadan lagu darahayo waa dhaxal isma dhaqaaji karto ayada la dhaxleen xoolihi aabaheedna way ka qaato waxay ahaayeen mujtamaacad ka jiray jahiliyada hal nin baa waxaa ku hoos noolaa 10 iyo ka badan dumar ah intuu raba ayuu guursanayaa ayagoo ku nool nolosha mid ugu dambeysa ciriiri ah oo wax xuquuq aan lahayn ayuu 15-20 ayuu qabaa Nabi Muhammad (alayhi salaatu wasalaam) saxaabadii rumaysay qaar ka mid ah ayagoo 10 watay yimaadeen markaas Nabi yiri 4 ka doora sida inta kale shaqo kuma jirto bal u fiirso mudayaqaadka iyo ciriiriga iyo dhibka ay dareemayso 15-20 baa la qabaa kulligoodna waa dhaxal haduu dhinto qaraabadiisa dhaxalaysa walidalika abu umar ibn khattab wuxuu yiri wallahi in kunna fil jahiliya ma na'uddu lin nisaa'i amra ilaahay baan ku dhaartay xilligii gaalada aan ahayn
هوينك وحقي ما وما عن أنت رجلي ما عن الله حلق قارض أنا هين هل قيمة أمين الله بي حتى أنزل الله فيهن ما أنزل وقسم لهن ما قسم إلى إلهي سودة شيء حق إليهن قرآن كورمية ونقيبية إلهي وحي أقيبية وحقه ذا إلهي من قصار وحترى يوح مامولة من أمين الله مجتمعات كقاركود ولكن يجب ان يكون هناك جبل يجب ان يكون هناك جبل يجب ان مجتمعات هناك جبل انت ان يكون هناك جبل يجب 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 ان يكون هناك جبل سيداس أيا لو عذاب يجري قبله إسلام كمر كويمد أو نبي الله محمد إلهي صار صاري ظلمي ظل صارنا ولا قريب مكان هذا إيه شرفت أيلا ده هين إلهي بقرآن كسودتشي حق ذي بق إلهي سبحانه وتعالى قرآن ككريم ككسي مركز وحى إلهي أو كنجي شريكة الرجل في الثواب والعقاب وسائر الحقوق إلا ما خص الله بهن مثل رجل لقيب سطح ولو ذاكته هديتها حسناتك يا أجرك هديتها عقابتها هديتها حقوق لما أنت إلا وحياله قوني دقاه وسي قوني إلى هيئة أسية معها مركز القرآن كإلهي وحيه كل إياهي من عمل صالحا من ذكر او انثى وهو مؤمن فلنحيينه حياه طيبه قف في سميه عمل صالحه رقي الضمر كو دونها اهد وحوليه هي حياه ينلل وناكسن فاستجاب لهم ربهم اني لا اضيع عمل عامل منكم من ذكر او انثى بعضكم من بعض مرنا بإلهي وحو أجيب إنو نديعهين قف عمل فلي عمل كيسة من ذكر أو أنثى قبر إيويل كودونها أهات حقي ذي بيل بالوصار رقينا والله الشيء أيقينا والله الشيء إن المسلمين والمسلمات والمؤمنين والمؤمنات إلى آخر الآيات رقى مسلمين تا قبلها مسلمات قبلها مؤولش مؤمنين تا قبلها مؤمنات كوا الصومة رجع الصومة قبلها الصومة كوا مصدقين تا كوا صدقين تا قبل يويل الوالد تا قبلني مركي ويل كل شيء قبلنا والله شيء حقوق حل سعلي وين أو وين أو وين عبادة الصدق عبادة استوى عبادة سد قرآن كوب برن ويب برن علم جو برن ويب برن صلاة بدن بوتكن ويتكن صوم بدن بو سومي وي سومي صدقوا لبحين وي لبحين حجكو آدن وي آدن ثوابتي أجرك يا حسناتك أيضا والله أفر سجن والله أفر هوانتي وحاك له أولو سعلي ماشي أي أهيد إلا نحلوه أو متاعي ألعاب أهان له إلا حلوه والله حرم يا أيها الذين آمنوا لا يحل لكم أن ترثوا النساء كرها إلهي بير إذا ما بنانا مؤمنين إن الضمر كذا حشان ما إذا بنانا إذا كذا إن لا نحلا إلهي وحو كذا جميد أيضو واحد نحلا يسا حولها آبه أما ولا الكيت أما قرابة إذا نحل إلهي كسيي إن لا دل بكر للرجال نصيب مما ترك الوالدان والأقربون وللنساء نصيب مما ترك الوالدان والأقربون مما قل منه أو كثر هيا رادة هبطنا ذو ويلكو قيبوا لي رقوا قيبوا لي نحلك ويحي قرابة ذو أي كتاك قبدها أنا إلهي بأشيغو ويلي زوج كيدي بيدحلي أبيهد بيدحلي المهي ده شي بيدحلي قرابي ذاك لها دي أعيتك تأجري بيدحلي حقي دحلك وحا لقد نقا مدي أيضا الدحلة وحا إلهي كان نقاي
مدة أيده واحدة حليس إلهي وحو كرامي سبحانه وتعالى قبل مسلمة دعا مركا أيرتهي أو صقيرتهي أي الله ماموس قول إلهي مركا سنبي قيري صلى الله عليه وآله وسلم لما قبل وضغفك كفالة قال وتربيه لذها قاتيا كنا له سترا من النار وحي أغنى قنايا نار تحجاب أغنى قنايا صدح قفك كفالة قال لما قفك كفالة قال هل قفك كفالة قال وحقو استاقي تربيه ديدي أخلاق ديدي مسؤولية ديدي مركزا وحا الله ضمانا قاضي أولا السين يا ما دام قبر وحق إلالي وأو شرفي أو قيمي أو تربيي إن الحجاب وقال نقضى النار بل فيري نار الحجاب وقال نقضى ومركا يرتهي مركا نقضى قبر إنان أه وعقل قيدي قور قارتي إسلام كووح أو إلالي إن قور كيد اللوها قاتشيو وقف أخلاق دي سيد دين تي سلق الرالي هاي لسيوه إذا أتاكم من ترضون دينه وخلقه فزوجوه قبل دي وحال إذا أبا مسؤول كأ ولا أبا مسؤول كأ أو هو مسؤول كأ صماها يا سينيسا هذي كوي مادان كو أخلاق دو يدين تو دا أي كرالي جلس وأكو قنع دي أقولي قبل دي حلو إلى يا قبل دي مركة وحلو إلى إلي إلا الضور قور مركي قارتو نين أخلاق لأدين له دروفتي صدق على واحد دون طاقها وحلو إلى إلي مركي هو ينقطي انت إن هو ينقطي ننكور قوريك مركي تكتي وقوريك هو يدد أي كسو بحري أي ننكي وحال ساري واجبات أي قبضاني كل هذا بيلكي cunno iyo cabitaan asaga dusha laga saar guriga ay degi lahayd asaga masuuliyadiisa la saar wixii ay xiran lahayd asaga la saar xuquuqdeedii oo dhameystiran maadaama awal hooyo aabi iyo masuul ay ka ahaayeen zawjki ay ku wareegtay ba masuuliyadii loo saar shala haday aaba ka qaadanaysa maanta zawjkeeda ka qaado markii ay ilaahay awlaad u siiyay أي هوية أهان لو احترام مركز النبي صلى الله عليه وسلم إلهي كسو دتي قرآن كهض لي اللبد والد وقضى ربك ألا تعبد إلا إياه وبالوالدين إحسانا لبد والد إلى لبالي ساسع الأمر لبدي والد حقوق دو دي ووحا لقصو دا تشيو لقلا حطل يا علمه مركز هوية دي سيقوني اه وحا لديري سي حقوق صدح چير آبه كو رئيس ايا لسي ياكو حق بدن دتك هوية دا ياكو حيق هوية دا ياكو حيق هوية دا ياكو حيق آبها عادة وقي اسلام كونا محيق هايين ايضا نول بدوغ هايين حدنا وحال لقى سرم مريي لبدي والد هو يدي بحقوق دي لبدي ومركي هو ينقطة كسل وقات مركي دقودي أو شيب نقطي أيا سيقوني يا قرآن كو قدر داد إما يبلغن عندك الكبر أحدهما أو كلاهما فلا تقل لهما أف ولا تنهرهما وقل لهما قولا كريما سيد الله قدر دار ما فيه مركز إلهي وحو أمري هدي الدقوبان لبدي والد وحويان كإلالي كلمة حن سحر دي باك قاضيسا وأقوبينيسا ورقيسا وحي وصخو دي باك نبصانيسا إس كإلالي كلمة أفنات لهم ووحا سحر دي باك قاضيسا أدو نبصانيس هقول قول كإلالي ومركز الشباب كيهين هذا الدنيا لك التقين أي الله قصي دردارمي وقل رب ارحمهما كما ربياني صغير إلا أهو أن حريص لماذا يدي والد سيدا إيبر باريان أنا وير أيها قول نول نو قدعه
ayagoo dhintana ugu duceeyay rabbi ighfir li wali walidayya naftaada marka u duceysid waalidkii ku xijis hooyadii marka waxaan arkaysaa in laga bilaabay markay dhalatay gabar markay noqotay loo guuriyay awlaad yeelatay awlaadii lala dardaarmay duqowday si gooni iyo quraanka uga hadlay dhimatay la maamusay oo xuquuqdeedii loo ilaaliyay xaqiiqda laga heli karaa taas aan islaamka ahayn